पेपर होंगी कौन सा होगी चेचा दे है ना نعم استمر شو كم في جولين ذكر في المسألة دي شو جولين مين ده لسه مستر شيء يوم نعم فاضي ولا لا لا سر دي كاي تاسي دي كاي طالب شو دي هاي ده بقول لي جاي ما كلهم اللي بو لازم صار جاي زمان اللي جاي ها شو يا خمسة لا تولكين ما أنا خلنا لكن خمسة اردو ini dia nak sama sama bom boleh. Apa kalau ini? Macam itu. Al yawa ya mad ya kha sila. Jadi sih ya kha nari. Terus ya. Equivalent frequency. Nah. Jadi so. بل جماعات تنزل طب انا عاوز فين يا خبر ايه وريه بس ها بس شو يا بس كده ها ده ماركر ده بيدي ده دول بيني يا حبيبي زكا أفضل يوم ما تطلع من كل بس ده ختم شو هو ما يوم ماركر واسمع الكلام ده ايه نحن جلده وكلا ايش هو يا ختم يا بولي كم يوم شيء ده كنا سريع ايه بدري ها ايه ده توصلي كوسو مفردات نعم مفردات والبشارة وان مونغا بكم نقل نعم خلاص ده مفهوم تاريخ بيارا هو ده مفردات شو انا تقدروا يا ديزاين اول ما قلنا فان يا فان سيرفيس يا فان يا يو और स्कूल मार्कर को किस साइड बंदे ايش هو ده عشان ده منظر يا साइड तक ये فان يا يو ايش هو ايه كل يا يو ايش هو مفردات دي خبا ممكن كم سايد نحفظ دي كده داغه سره بدل دي लाइन मैंने तो यूरोपियन बांध दिखा यूरोपी गराट यदि से वश चिकुंगा शोर कौन इजावा लाइन चीजें बड़ी बने कम से बड़ी سن برا ورين دا دقس كمان بدل تسولو كي علي يا
با بیا دیا بلوز تا شو سرالی بیا يعني يكون أخطأ شو جيم ها ها دال دال بل يا ترى ورا سيدي ورا ما دوس بديس की मसाला सदा लाइन बा प्रीव्यू देखो तो देखो लाइन प्रीव्यू दो बस देखो مرتب सो مركب بعد ده بقى بيش شروع كده مقربات बनने लगे हाँ مرتبط let us do مقربات लगे एक किया ऐसे नहीं किया अब या تا डिजाइन لا ماركر गड्डी के बस साइड में किया जाए أنا أقول في تهجيب ماركر ليه ना बिना हम होता ना तो मक्कल हुआ नहीं शो बस जिंदगी फुल मार करे रात और सी छोटी का नहीं शो बस بديس किसने शुरू की با अलिफ कना कम दिसली كده بيرجعوا بيختاروا ده ممكن برضه خاندان نصر واحد با با نسل ايه با لو ماركر लिखा ايش هو ماركر باندي با بس بديل عندي بديل اللان ايه فاعل با با يا पूरा टेक्निकल अलिफ नवाला दया बोली बा تا ثا کول په بدی کې اوس چې په کم یو کې حروف ډیر دي مطلب با تا ثا او پا تا دا ټول دي نه دي کې اوس با راغلو په جیم ها خا دي وسره د جیم راغلو په دا دال کې یو ټکی چې کم یو یا په لیکو چې کم بری ها بس ما با جمله لیکو یعنی با دال لیکو یعنی با را یا باسي صاد بس بلع لكن زمزم بولا شبا يا يا بدي دينا خلاص شو زلنا بروبال لانتي شو اللي بو جي بس تسمعوا با بس ده بس جيم شو ده اللي بيبيع لاندي راك شوي ثم ده بدل لك حادثه بكي ده غير ما بدل لك ده توبيك ده بماركر خام हाँ चले जी वाले ध्यान बा जीम जी रक्षण जीम बढ़िया जीम कसो जी बस अब बढ़िया तरह से लो पता तरतीब बांधी बा सीन स्वाद वा عين فا قاف لام ميم واو دول چشمه ها بس ختم ها بس دا په ځای باندې با دو چې کوم سبب لګي د هغې نه بټا په ګرواخلي مطلب یو ټاپک دی نبی کریم صلی الله علیه وسلم کی سیرت لا مفردات ومركبات كتير اللي بيصير لا سيرتي طيبة شو؟ यस सर क्या बोली गई पहले डबल लाइन या सिंगल अब या शुरू हो गई हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम यो पैराग्राफ मध्ये यो पेज का ना हाँ दुसरी